شغال؟ ليه شغال؟ بقول لك عليها، بقول لك عليه ركز. شغال ايه؟ طلع على دي. شغال ايه؟ قرب عليه شوي. ظاهر عندك؟ واضح عندك ده قرب عليها دي واضحة؟ تعالى هنا تعالى بص الصامولة اللي انا هفكها دي شايف؟ هنا فوق هنا لازم امسك بايدي كده بص كويس ايه عشان ما بوظش حاجة خلاص. واللي بيفك اول مرة يحفظ الايه الحاجة هذه خلاص. ركز على دي قرب شوية ظهر عندك كويس. روح مطلع ديت روح مطلع دي كده كويس. قلنا دي وبعدين دي كويس. خليك حافظ ايه ظهر عندك. كان في بلي هنا احنا مش عايزينه ايه يكون خط فاهم يا سليمان.
ايه؟ بسم الله. في بيلي كور صغيرة بيضة صغيرة، أنا عايزها تطلع سليمة. فاهم كلامي؟ تبقى كده من تحت، فاهم؟ دي من تحت كويس. دي كده ديت تبقى من دي من تحت، دي من فوق، فاهم؟ بص صوره. بص بايظ ولا لا؟ ايه؟ بايظ ولا لا؟ لا خلي اللي ركز عليه بس. ركز على ما تحط صباعك في الكاميرا يا اسماء. ايه؟ انت معور في وشك ولا ايه؟ ده خربان ولا لا؟ ايه؟ يقعد ساعة على ما يطلع. ركز هنا. تعالى شوف بقى الجديد بقى، شوف الجديد. قول ما شاء الله. يا الله شوف يا سيمان، يا الله شوف الجديد. خلي ركز عليه. ايه؟ يا الله. اوعى شوف، بص صوره. شفت الجديد؟ يا لازم يكون تقيل كده. ممكن يكون ايه، مستعمل ويطلع وينزل برضه بس ما يبقاش قوي زي كده. فهمت؟ خليك شويه بس على ما اعمل حاجه كده واجي. خليك زي ما انت كده. ده القديم بص. ده القديم بص اهو. بص ده القديم. شوف مفيش خالص. شوف بقى الجديد قوي جدا. شوف تمام كده. صور عشان ركب.
بسم الله الرحمن الرحيم. قول بسم الله الرحمن الرحيم. طيب. At night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. What keeps you up at night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. Oh yeah, I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. You got me like, oh yeah, I think that we've all had enough. They know that we're calling it love. Hey, it's too late to try to go contain it. A generation fueled by creation. We live lives on a small screen nation. We control the airwaves, no negotiation. I refuse to think we need saving. Something good will come from creation. And when we think that the world is too anxious, we'll adapt, evolve, survive and save it. What keeps you up at night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. What keeps you up at night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah.